ngane eri mahfil gamyane tirso qoyna memltash kut atare çizerim kula çan planyan mana hiya gıybat baba gıybat haramin yari oda ilmi bahaşik çeniyodna ijtimai bahaşik çeniyodna قومنا ملت غیرتی به هشک شنیدنا مستضعفین چیک نتز نتانا نمبگن زاکهونو با چی بارگو سوک زربی کتو کود چی شند دیو عبادتین دیو خاتم پیامبر فقی محسدین لقد كان لكم في رسول الله اسوة حسنين دو مدنا کتو نہیں پر مسلمان لس بو کافری بلکہ کافر بچک بدتری 2016 यानो पूरी दुनिया यानो माना गंगा तवज्जो छचबा से हादिसे सु पता दो तुक्सा तहरीक चिगत पना दे तहरीक पना गंबो इंसान ला छोड़ता मना मैदान आयोस अवामी डोनेशन बोमोसिस नाचा न दुगु न जेवरात के नतान से जमींदारी सकेत न नौर न बलाई के नतान से चन्ने युद्ध पिपने गामा जंब से 2.5 करोड़ रुपया नतेस जीर बाचुन सोंकन एरन ला दतना सिटेट 24 सिटेट एरानी जीर आपसो में सापते होते में कुमाक बस पिन म बस पिन इबादत दिने में پیغمبر سیره اینمین ده تانسکانون لسون سے 30 چی کم سون دران توجه بانه چیک پولش چو خداستان زرکن پو ده پینه تانسکان ده سا تانسکان ده نور نه بلان تانسکانون لا شاید میری حساب سنگا اعتماد نگم بزرو یود پی قرضانون گخصه سون سے دونیم بو ذهن پیدا چی که قرضه فقط نه بابا خدا زامینین یرش گیالا لاز گنبا چیک چیک لن خدا گنباش چون اتی طرف لا ودونیان تجربه باش دو انسانی بیداری این انسانی همدردی این دیال ضربت انقلابی دیال ضربت پیغمبر امت دیال ضربت نتا کرگیل و پا ایماندار دوگزر چاو ملسکه چه نمگوس خورد ده ازاش چیت کن پیکا دکنه تانسه اجتماعی امورات یانوگان توجه ری باز ده ایام هفتهانو پوره هندوستانیان در دنیایی که نشر شد دیچی سیلاب پوز مل سمال لا نقصان تاس زمیندار لا بہت نقصان ہے اس ہوٹل چیگانوک مسجد تکریانوک آکا قطوتو بن سپرتان کانونی سپریان یا و فلانی جگہ کا نقصان سن سکتا ناتس چی بار گل کا تو زرنا این عبادت دین ادوسو لکھور کھوٹ بکن مسجد تکرونیانوک چاره کا دکان پکت سم بیگنو گیزر چیان سمبی من سوسوز درصدگره و تاچو گفت سیلاب اونسن یت پی فصل گاما که یوغال دوغ یوغال چی یا من دیتوق شیسونسوک ناسی توق لزمیندارو نیسان من جدیت چی بسه دما حاصل پکنه زندگی داره امروز پس غفلتی که دکنه دیان لغ نشانا من ایران دی احساس همدردی و چارگوز کی من یری هندوستانی سقبت کرگلی طرف لیومت پی پروڈکٹ برسی کے نکھرے ارجنی کے نکھرے باقی چیزات گاما ہندوستانی گا جگہ کنگا تائی اومد گیزر چن گرد اومد دارے پنجابی حالت پوچھئے منگت سمتی مشکل پہ احساس ہو سے منگت سمی ہو سے ان مسئولین لجو پنجابی من یران دیانا دوتی ارجنی پروڈکٹ لبچان پو پنیر لبچاس پو ارجن لبت پی دی بیچاروں نے زحمت بسے چلو کوکوری روزگاری فیا بسن لیکن فائدہ ہوتی شیطے ہوتے میں منگت سامیز دیرین سکپا دی هفتانو وانی چپ چتا دکچین لخپے که لخپو که لخار گنن تماشا یا حرکات چکبار گوشن زره سامیز درصدگی لخپا فینشه سامیز درصد يعني تان غافلين ونانو جنسوغا صادقين ونانا ينسو إقرار بعد ذلك نقوله سرچه آزبريان نجاشي وابكو فابون زسبين نعمنا دانتاي بين كونس دين آزوانا ثبوت بسته
دز بران دکان منبر پی نظر چین کوفا پاس برات آسیندین به وفا این زسبا میا کرسی سلو میا کرسی سمن کنا هاگو چین گوفا پا من نکا ماگو گوفا پا این نکا گو نیران گوفا پا من نیان چه وی یران به وفا من نیران چه وی یران غافل من نماگو یرس ممکن انتحار بس دکتو تاچو دی ملک عزیز پیانوک بهترین کسب حلال بکنون مالسا کچی که مطلب دی دیوار پا ما کماشی مذهب دیوار منجو مذهب سازگاری نه دیوار مذهب سونه سوس چوچین سونه سوس گریکچین یری نا بخوریانو گرال دست نفر زنزوز یاد نه من کوی سوش پنا کوی حرکات پنا کوی سنبت تنزو کنارشیون چین من نشچو من خب مذهبی حسابی که کتلتنا من بشر لخدمت به وادی من یاد مد انسانی لیویلی کلتنا خدمت بس چمشمت من یناسنا ده انسان پو انسانیتی که لبنا دنه انسانیت پوز مذهب رهنمایی بچنده که نسون یری مذهب پو بوز علت فردی تربیت سومی که دین اجرا چمن فرد بخورا نجات چو انشاءالله ثواب یانوگ انشاءالله سنفق بو قبول چوگ انشاءالله گیلا سوش بود دیو مانا های لیولی افراد تو نکنه کیون سے نتان سوسن اجتماعی سوش پو پانسه انفرادی سوش پو نتان کمال دیکھنا کروڑوی مالک دنے چه زبان نا اجتماع نکار میں گمم غرا یو مرگوز نی بیلنس پکا تو چارگوز غریب شولا نوکری تو برگوز غری انیلا آرام چارگوز غرا دیو چار دون گاما انفرادی سوش فردی گلاین دک پارگوشین ٹھیک لیکن 1,20,000 پیغمبر پیغمبر مرد میدان این من نگه نیرا چولا ملسا چه کروچیم خمسه چیز دلیل ده خاتم پیامبر 40 سالی عمر کا خداوند عالم نا قریب ده حسابو که پیغمبر نتا منا چوچمن فرشتون لما چوچپین من ایریم اسپیرا اومد فرشتون ملهبین لو داناتو شبرن لحترقزز نیامبو رفیق بس سوس گنز لبنا لغزز و دی سفر کو من عظیم چینزو فرد و عظیم هستی گینزو ملائکت المقربین ملسا چیکه لپا چیکنی هم بازش کان لغیان شیلمت لو داناتو شبرن نتیس که تیگه توغران زربت سویا نتی من کنگما چیک بی دیگه گل لکتو چنه کان سرق سپانه تا دیگه دو یا پیغمبر غیر از ذات اقدس الهی مت پا دنیای که یاد پی ملائکت المقربین کن پیغمبری که لب چمن تادی چپٹرز پکنگان یارز بحث بو معرفت یم فضیلت یم کمال یم ذهن نشین چچین خاتم پیامبر ملائکت المقربین لا درک چچمن سو شپا چاگن چمن سو کتوا چاگن چمن سو ده خاتم پیامبر پیوسته آتھان پیچانا نورت سیرنو چچدوگا من ری اسپیک سونسه آخری زباسی پیا ملاق چیک تب سے چولیک چوک سے نور چیک تو زیرنا یران سام سے کوئی که اعتماد شو بینوگا باشق چیک ریز لسونسه ریا نور چیز که سے دو آبین قابین اکتوم سے کوریون کن سام دو گیوخ سے نمان نور میں نور یادنا رزیت هم آمد رزیت آنریه نور بسکی آمد سکی نغاز آبان کوریوم آمد نا آبا قبون شکسه هیده شنای تانسپی نور بکوریوم دی روایت بود شاید معتبر دکترنا استاد دیگه نصر به روایت چیم حضرت موسی پیغمبر فیق بود شعیبی فیق بود نور ساکر بد بین نتیز رزیه پیغمبر در رزی زردن توهین من ہے گربه زردن توهین من ہے
تاجر زرنا من پیامبر کنی کسب حلال یانو ادینگانه یرسنا عزیز دیده نجاست و طهارت لطم چک پرهیز با چکسبو لقمه حرام سخت نفرت بین کمایی بس ذات بین حضرت موسی فیقوس نورن کرد سوگال تاب چین کرد بنا نوری باریانو نا لویک چیک چیک من یکستان پنسو شورس رداسوک نورونی که فانس رداسون سه هم حضرت موسی نگل هم لگو نگل وقتی تاریک حضرت موسی لگی کنن لابزنه که آنسنا پامن که آنسنا ریاخونی که باسات اینولا کنام دیتک شور نکران کیکاتیا واسه کیکاتیا شانگی کیکاتیا سونسه جن مالساتیا کیان شیت سامسه نکری که راه میاسه داره سوپر دستبین پامن لگو کرنا آدل لگی ریاخونی که باسات اینولا یا الهام یا وحی خدا عزیز یا موسی که نور صافت تامیسا جوید تامیسا چارگوس